بلوچستان ءِ دمگ مند ءَ نمیرانی بلوچی زبان ءِ مزن نامیں لبزانکی شخصیت ءُ کلاسیکل شاعر ملا فاضل ءِ زند ءِ یاتگیری ءَ مکران ءِ نامداریں شخصیت میر پدا حکیم رند ءِ چیردستی ءَ ہائی اسکول مند سورو ءِ لیبی پٹ ءَ مزنیں مراگشے برجم دارگ بوت۔ ہزاراں کچ ءَ مھلوک ساڑی اتنت۔ ملا فاضل ءُ لبزانکی مراگش ءِ بابت ءَ نامداریں شاعر اسحاق خاموش، خلیل تگرانی، گشندہ ہاسمی بلوچ، مند سول سوسائٹی ءِ کارمستر حاجی حنیف رند، مبارک قاضی ءُ پروگرام ءِ آرگنائزر میر پدا حکیم رند ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ منی ہستیں ذہن ءَ اے ہبر آتکگ کہ ما علاقہ ءَ چکرگ ءَ ایں کہ ہر جاگہ مارا جست کنگ کہ شما کجا مردم ئے؟ ما گوشیں ما مند ءِ مردم ایں، مند ءَ کہ مند ءَ شو واجہ ملا فاضل نامیں مردے ہستے کہ آئی ہستے بابت شو چی گوشت کنے؟ تو ما اے چیزا ہچ مئے کرا جواب نہیں کہ ما بگوشیں کہ واجہ ملا فاضل ءِ بارہ ما چی گوشت کنے۔ منی مقصد اے بیت کہ ما ڈنا باز ہمے علاقے پسنی ءَ رے سجن چہ پیس مبارک قاضی صاحب ایں۔ آ شرے ہستے یک نامے آئی ءِ شاعری توکا و زانت توکا و مارا ہستے شگان جنگ بے کہ شما مند مردم ئے، ملا فاضل ءِ بارے شو چی کتا؟ آئی زند ازم چی؟ آئی بارے شو چی ہستے کتا؟ آئی سوچ چی بیتا؟ آ ہستے چونے مردم بیتا؟ ما چارتا کہ مارا ڈنی مردم شگان جنا، ما ہستے اے وڑے مراگشی برجم داشتا کہ باندا تربت مردمے یا کیچا یا پنجگورا مکران خیر ملا آ مردم کہ بلوچی گوشی، بلوچی زبان زان چہ ملا فاضل ءَ زان۔ سید وڑیں مردم ہستیں، واجہ ملا فاضل ہستیں، آ شاہ لچہ کار گوشتا۔ واجہ عطا وڑیں مردم ہستیں، واجہ ملا فاضل شاہ لچہ کار گوشتا۔ ما گوشتا اے پروگرام مئے ہستیں مند مئے عزت ہے۔ و باقی انشاءاللہ تعالی باقی ما خواہش کنیں و مئے امید ہے۔ و دیما انشاءاللہ تعالی ما دگہ ہستیں ایونٹ باقی مراگش کجام حوالہ کجام پڑا انشاءاللہ تعالی مئے دست رسی ما انشاءاللہ کنیں، ما برجم داریں، انشاءاللہ تعالی مئے خواہش ہے، مئے سوچ ہے۔ اے گپ اش کہ من وش ٹی وی ءَ اور اے پروگرام کسے ءَ ہم داشت ملا فاضل۔ انچیں پروگرامے کہ شما موشن کہ اے مرچیگیں پروگرام اے مند ءَ مرچی بیتا۔ پدا ہستے ما پسنی ءَ اے دیوان ءَ ما ہستے پدا وش ٹی وی ءَ مبارک داں۔ واجہ فدا احمد رند ءَ ترارا ہم، ترارا دوستانا۔ زان چونے کہ ما نوشک ما حالت جنگ ءِ توکا ایں۔ بلے پدا ہم اے صورت حال ءَ اے پیم پروگرامے دارگ، اے بس وت یک بلاہیں کارے۔ مرچی ما اے مند ءَ گندگ ءَ آیاں۔ موشن ایشی توکا تئی بھی، تئی ہستے بلاہیں دستے مانے بیٹا۔ اور اسحاق خاموش تو غیر ایشی بابت من چے اسحاق خاموش مردم بر بر گفتگو کن، بر درستاں چہ پیسر ما پدا حکیم رند ءَ کہ اے وڑیں بلاہیں مراگشے ملا فاضل ءِ یاتگیری واسطہ ٹہینتگے ءَ ستا کرزیتیں۔ یک بلاہیں کسیں پروگرامے پہ مند ءِ عوام واسطہ، پہ ملا فاضل ءِ یات واسطہ۔ اور شمے ٹیم ءَ ہم سک باز ما مبارکباد دیاں، شمے باز منت ءَ گراں کہ ہر وقت مند ءَ اے وڑیں مراگش بی، چاہے اسپورٹ حوالہ، چاہے کسیں پولیٹیکلی حوالہ، شما موجود ئے، مئے کستیں حالا برے برزا سر کنے اور شمے باز منتا ما گریں۔ چہ اے وڑیں مراگش کہ جوڑ دیگ بی، ضرور آئی تو عوام توکا یک آگاہی کہ ملا فاضل چی بیتا، آئی کسیں کرد، آئی جہد پہ علاقے واسطہ چی بیتا۔ ہرچون گیشتر اے وڑیں پروگرام کہ ٹہینگ بی، آئی ہما جہد گیشتر دیما کہ ہر وڑیں جہد یک انسان پہ علاقے واسطہ، پہ قوم واسطہ بکن، آ چیر نبیت، گار نبیت۔ اگاں آ پہ انسان دوستی واسطہ بکن یا کجام پڑا بکن، بلے ملا فاضل جہد پہ ادب اور شعر شاعری واسطہ بیتا، ہمیں واسطہ کہ آئی نام گار نہیں اور ہر زبان توکا ہستیں اور ہر علاقہ اور ہر میتگ اور ہر بازار آئی نام زندگیں۔ من یلا اے بلاہیں کہ مند مردمان یا بلوچ قوم یا بلوچ سرزمین وشبختی کہ ملا فاضل ڈولے یک دانشورے، زانتکارے چہ بلوچ قبیلہ پیدا بوتا، ہم پدا مند تہا۔ اے مئے شمئے وشبختی ایں۔ ما باز وشاں کہ ادا فدا حکیم رند صاحب ءَ چوشیں پروگرامے اڈ داتا۔ مرچی مارا شمارا یک جگہ کتا۔ تو اے پروگرام ہمے سرپد باں کہ مئے نوکیں پدریچا ہمے سکین رو کہ آ ملا پازل ءِ شعر و ازمی بالادا سرپد بی۔ آ زاناں کہ ملا پازل ءَ 200 سال ءَ، 150 سال ءَ پیسر چے گوشتا، ہما لبز کہ مرچی مئے سرا پورا پٹاں۔ پازل ءَ دو سے جاگہ اچھے لبز گوشتا کہ کپتگاں کوہ کشتگ جمپاں پہ سرے، واجہ گوں ہم جوابیں زرخریدیں نوکرے، اسپ تازی دہ صدانی زیر باریں چوہرے۔ یعنی اے ڈولیں شاعر کہ 200 سال ءَ، 150 سال ءَ پیسر شہ شعر گوشتا، آ شعر تو مرچی زندگاں۔ تو ما ہمے سرپد بو مئے پدریچ ملا پازل ءَ دیمترا وانی، آئی ءَ گوشداری، آئی سرپد بوگ ءِ کوشش کن۔ ما ادا مند ءِ اے سرزمین ءَ باز وھد ءَ اے وڑیں مراگشاں دیوان اتکگیں، بلے یک مزنیں مدتے ءَ پد کہ اے مراگش بوگ ءَ ما سرپد باں کہ یک ہما پرشتگیں چاگردے، کرتکگیں چاگردے ءِ پدا جوڑ کنگ ءِ واستہ اے یک جوانیں گامگیجے و اے سنگت ءَ اے مراگش ایر کتا۔ و دومی ملا فاضل ہما نام ایں کہ ملا فاضل ءِ نام ءَ اے وڑیں مراگش یک روچے ءِ تہا اے وڑیں مراگشے ءَ تو ملا فاضل ءِ زند بہ بی، آئی ءِ کہ است شاعری بہ بی، یا کہ آئی ءِ شاعری ءِ تہا بازیں ہما کہ چیز است انت، بالفرض شبین انت، چہر انت، استعارہ شاعری ءِ، آئی ءِ شاعری ءِ تل مہ تلی انت۔ اے یک مراگش ءِ توکا آئی ءَ سرجم کنگ آسانیں کارے نہ انت۔ بلے ما ادا گندگا، شما ہم گندگا کہ تو گندگا کہ چاریں نیمگا چہ مہلوکیں اتکا، ایشا چہ زانگ بی کہ مردماں گوں ملا فاضل ءَ چچو مہر است انت، آں گوں وتی زبان ءَ، گوں وتی لبزانک ءَ چچو مہر است انت۔ اور من سرپد باں کہ اے وڑیں دیوان ہمک سال، ہمک ماہ، ہمک ہفتگ بوگ لوٹاں، تاکہ ایشی ءَ ما گندگے کہ ہمینچو بودشتی ورنا استاں، آنی کہ ہما ٹیلنٹ، ہما کہ چیریں بودشتاں، آنی دیما آرگ ءِ ہاترا اے وڑیں مراگش ءَ بلائیں جہدے، بلائیں کردارے ادا کت کناں پہ وتی راج ءِ دیمرئی ءِ ہاترا۔ مہربانی شمئے، منتوار۔ بچار اے وڑیں دیوان و تئی نوکیں پدریچ ءَ باز فائدہ دیاں۔ ایشی کہ چیزے وھد ءَ پد مردماں و نزانتا ملا فاضل کئے انت، ہمے مند ءِ مردماں۔ بلے اے وڑیں دیوان مراگش باں، مردم لٹریچر ءِ نیمگا، تئی مردم، تئی وتی کوہنیں شاعرانی نیمگا، آنی گمان گیشتر ہمینگو بی۔ باید اے وڑیں دیوان بہ باں۔ ادا ملا فاضل ءِ وتی ہلک کہ بوتا، ادا اشان دیوان بوتا، باز شریں گامگیجے۔ و دیمتر انشاءاللہ ما ہمے خواہش کنیں کہ مردم ہمے وڑا اے وڑیں دیوان اڈ دینت و دیمتر روان بی کاروان۔ مراگش ءِ گڈسرا مشاعرہ و ساز و زیملی دیوانے بوت و بلوچی زبان ءِ نامداریں گشندہاں وتی وشیں توار ءَ مراگش ءِ مھلوک گوں وت دلگوش کت انت۔ چو کناں۔ گوشے کمری یا سکنتانی، اش گوشے کمری یا سکنتانی، مرگی وش آواز توتی ہلہانی، کپت منی بالا دمانے گرانی، مشکلیں کارا تو حیرانی۔ اش گوشے کمری یا سکنتانی، مرگی وش آواز توتی ہلہانی، کپت منی بالا دمانے گرانی، مشکلیں کارا تو حیرانی۔ مراگش ءَ چہ پیسر میر پدا حکیم رند ءِ سروکی ءَ مزنیں کچے ءَ مھلوک ملا پازل رند ءِ قبر ءِ سرا شت انت۔ اے ساھت ءَ مبارک قاضی، اسحاق خاموش ءُ دگہ سیاسی ءُ چاگردی مردماں پاتیا ونت۔ یات بہ بیت کہ ملا پازل ءِ مانشت ءَ باز وھد بیت کہ مرمت کنگ نہ بوتگ۔ پدا حکیم رند ءَ وتی ہرچ ءُ درچ ءَ مرمت کتگ۔ مھلوک ءَ اے جھد ساڑات۔ عکسکش بلال بار ءِ وڑیا سرفراز شاہ، وش نیوز، مند۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔